اپڈیٹ دیگ ءِ واستہ مارا جوان کتا۔ بشیر بلوچ ءَ۔ جی بشیر، چے معاملات آں اودا؟ جی بالکل، جیکب آباد ءِ نجی میڈیکل سینٹر سرا جستے ہمے ویل ہما پیش آتکا، یک زالبولے ہمائی ڈیلیوری خاطرا جستے جدی ہمائی راستہ سینٹر ہما، تو ہمائی وارثاں گوشگا ہمائی ڈاکٹر ہما ڈیلیوری تو بیسا ہمائی پھرا جستے ہما زالبول ءِ طبیعت تمام باز ناساز بیسا شتا، جدیں کہ ہما دا ہما نجی سینٹر تہا ڈاکٹر ءِ عدم موجودگی وجہ ہی کہ استیں مئے زالبول 2 کلاکاں تک تڑپسو، تڑپسو، ہما کہ استیں بیران بیسو شسا، لیکن کوئی ڈاکٹر ہما دا نیاختا۔ آئی ہمیں ہما انتظامیہ سرا کہ استیں الزام جنانا گوشتا، بھاری بھرکم مزنیں مارئی کہ استیں پیسو دی گتگ انت، ہمائی باوجود ہما سینٹر ہم کوئی سہولت کہ استیں ہما دا میسر نیست۔ آہاں اعلیٰ حکام ءَ چہ ہمیں مطالبہ کتا، ہمیں گوشا کہ ہمیں نجی سینٹر ءِ مالکیں خلاف کارروائی ءَ کھنا، اے مارا کہ استیں انصاف ءَ فراہم کھنا۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ محکمہ ہمراہداری کنگا۔ آئی گوشگیں کہ مزنیں کچا اے پرائیویٹ اسپتال ءَ زر ہم زرتا، بلے ڈاکٹر ءِ عدم موجودگی سببا زالبول بیران بوتا۔